السلام علیکم سکندر جان۔ وعلیکم السلام۔ باز منتوار، شما ٹائم کشت و مروچے آن لائن آتگ و بیسک اصل مقصد اتت شمارا اے آن لائن یک ویڈیو کانفرنسنگ ءِ تہ زورگ ءِ کہ اے کہ کووڈ ریلیف ایفرٹس شما کنگ ءِ تو بلوچستان تہ ایشی باروا سوچ کنگ، شمارا آئیڈیا چون آتا اور شما تنے ٹائم ءَ چنکا علاقہ، چنکا مردمان ریلیف سر کرتا، سیفٹی اور ہیلتھ پریکاشنز چون گرگ ءِ تو۔ تو ما اولی سر اسٹارٹ کنی شرط کہ تو وتی کمے منا بیک گراؤنڈ ءَ بگوش، تی ایجوکیشن اور علاقہ کجام انت اور جی۔ جی، امیر جان، تی باز باز منتوار کہ تو ہمارا وتی پروگرام ءَ تہ لوٹینتگ ءُ ہمے گوں گپ ءَ۔ منی نام سکندر بزنجو، منی تعلق چہ نال ءَ، ڈسٹرکٹ خضدار ءَ، تحصیل نال ءَ۔ ما وتی گریجویشن کرتہ یو کے ءَ، ایسٹ اینگلیا ءَ، منی میجر ان ڈیولپمنٹ اکنامکس۔ منی بیچلرز ملیشیا اور ڈنمارک بوتا، کوپنہیگن بزنس اسکول کوپنہیگن ءَ، موناش یونیورسٹی ملیشیا ءَ تا۔ آدا بھی منی ہمیں زیادہ تر کار منی ہمائی کہ من یونیورسٹی ختم کرتا، من ڈیولپمنٹ سیکٹر تا کار آؤں۔ انگا ہی منی کار کراچی ءَ، کراچی ءَ من کار آؤں، زیادہ تر ہمیں ایریاز لیاری ہیں، ملیر ہیں، گارڈن ہیں، ہمدے یوتھ آنا ما ٹرین کنی how to run and expand their businesses۔ من ہمیں داؤد فاؤنڈیشن کہ استے ادارے، ہمیشانی سبسیڈری استے کراچی school of business and leadership, کے ایس بی ایل۔ ما ہماونی طرح یک پروجیکٹ رن کنگا ہوں۔ اچ ایشی پیسرا ما فیڈرل گورنمنٹ تا کار کرتا، منسٹری آف پلاننگ تا اسلام آباد۔ اے بس منی بیسک انٹروڈکشن ہے۔ ٹھیک، ٹھیک، بالکل، باز بہتر۔ اچھا، منا پرچہ ما ڈائریکٹلی کائن وتی مین چے سرا، ٹاپک سرا کہ شما اے یک انچین کار کنگ ءَ تو سک زیادہ، ایشرا ہمینکر کا اپریشیٹ کن کم ہے۔ خاص کر اے حالت آئیں تک کہ کووڈ کرائسس، لاک ڈاؤن ہے، اور ما جرمنی تہ نشتنگ یک ماہ انت لاک ڈاؤن ءَ درا شت نہ کنن۔ تو میں اور پاکستان، پدا پاکستان تہ بلوچستان ءِ حالات کہ آدا ڈیلی ویجز والا نا سک مسئلہ بہ گتے ہیں۔ تو شمارا اے آئیڈیا چون آت کہ شما ایوڑیں ریلیف ایفرٹ بکنت، مردمانی لوگ ءَ راشن سر بکنت، اور مطلب لائک موٹیویشن شمارا شہ کئے رستا اور شما چنکا سنگت اسٹارٹ کرتو؟ ایشی بارو کمی نہ مارا۔ جی، امیر جان، مسئلہ اے باز انپریسیڈنٹڈ ہے۔ پیشا اے وڑی مسئلہ نہ اما دیستا، نہ مئے مستریناں دیستا، نہ اے وڑی اما گپ ہوش کنتا کہ چوشیں لاک ڈاؤن بوتا کہ پورا دنیا بند بوتا۔ ہاں۔ اے ٹائما اما ہمیں سوچتن کہ اما چے کرتا کنا، اگر ریموٹلی اما چے کرتا کنا، فزیکلی اگر اما بلوچستان ہر گس گسا شوتا نہ کنا۔ اور پچا ہمیں من گو کہ انپریسیڈنٹڈ، ایشی مطلب ایشی کہ ہمیں گورنمنٹ بھی آوڑ پریپیئرڈ نہ آ، ہمیں ایڈمنسٹریشن آوڑ پریپیئرڈ نہ آ، اما آوڑ ویٹ کرتا نہ کنن کہ کدین ایشانی ریسورسز کایاں، کدین اے تیبگیں بلوچستان سرا باں۔ انچو کہ من گو منی جندہ تعلق نال ہیں، نال ہمیں مین روڈ اچ بالکل ڈن ہے۔ تو بلکہ نا این جی او اے کہتے ہیں کوئٹہ اس کا، بلکہ نا این جی او اے کہتے ہیں یا ڈیولپمنٹ آرگنائزیشن کہتے ہیں خضدار اس کا، بلے سک باز نال وڑیں ایریا ہستن کہ آ دیما مردم دیما نیایاں، چمو نظرا نیایاں۔ ما وتی یک سنگتے ہستیں، بانک بانڑی بلوچ، بانڑی مینگل۔ اما ہر دو گپ کنگا اتاں ہمیں بارہ کہ اما ڈنا وانتگاں، ہمارا ڈنے ڈگری ہا، ہمارا ایک پروفیشنل نیٹ ورک ہا، ہمارا ایک پرسنل نیٹ ورک ہا، ہمیشہ چون یوز کرتگاں اے ٹائما وتی مہلوکا پہ چیزے بکنا۔ من و بانک ہمیں گپاں جنگا اتاں کہ اما گو، let's start something, let's start۔ اچھا، اے پد دیما چار ہمارے چی ہو بیت نہ بھئی، اسٹارٹ کنا وتی جیبان زر دیں، وتی فیملیاں گرا، دگہ کسے اچنگا نہ گرا۔ یک چیزے ما ٹرائی کنا باری ہمیں گو سکسیسفل بیت نہ بیت، before we ask for donations۔ یک چکر ہمارا لگے کہ سکسیسفل بئی، گڑا ہمیشہ دیما پہلائیں تکنا۔ تو اولی میں اسٹارٹ کرتا، من تو بانڑی ات، منی یک دو سنگت اتن کوئٹہ ء، محمد یاسر بلوچ، اے وت ڈاکٹر ء، خالد اسماعیل، اے بھی کوئٹہ نشتا۔ دگہ یک ہمے والنٹیئر سپورٹر ء، آ وت برطانیہ نشتا، رمشا، آ مر ہمے گرافک ڈیزائنر ہیلپ کن۔ تو ہم پنچیں مردم ہم کوئٹہ چک ڈسٹریبیوشن شروع اسٹارٹ کرتا اور 80 مردمانا من نان دات۔ اچھا، کوئٹہ تا کجام، شما ایریا نا چون ڈیسائیڈ کرتگ و اور مردمانا چون، فیملیز آنا چون ڈیسائیڈ کرتو، ایشی چے طریقہ بوتا شمئے طریقہ؟ ہمے جا اسٹرکچر وتی انچو جوڑ کرتا تھا کہ ہم روڈانی سرا مخلوقا نہ دیا۔ اچھا، روڈانی سرا کہ دیگ شروع کرتا، آ کیوس بیتا۔ اور بوت کن کہ روڈانی سرا باز مردم دیگ ہیں تو ریپیٹیشن بھی بوت کن۔ اما اسٹرکچر وتی انچو جوڑ کو کہ ہم لوکل مردمانا، لوکل والنٹیئرز آنا انگیج کنا کمیونٹی، ہمیں چی ہوتا، کار ہوتا، بلوچستان یوتھ اگینسٹ کرونا، BYAC تا۔ نیڈ اسسمنٹ کناں کہ کجام علاقہ ہمارا درستاں زیادہ ضرورت ہے اور کجام علاقہ انت چونیں مردمان ہمارا ضرورت ہے۔ فار ایگزامپل، ڈیلی ویجز بوتاں، یک گسی تا 10 مردم نان وروکیں نا، آ گس بوتے۔ ہم اے حساب دیما روگا ہیں اور ہم ڈیٹا بھی کلیکٹ کنگا ہیں۔ اے ڈیٹا را ہم وتی لوکل گورنمنٹس ہم شیئر کنگا ہیں تاکہ ریپیٹیشن کم بہ بی۔ اچھا۔ اور اے ٹائم شما چکا فیملی آنا، مطلب راشن سر کرتگ آوانی لوگا، او دومی کجام کجام علاقہ انت؟ پرچہ بلوچستان تو وت زانے کہ یک جیوگرافیکلی باز بلائن ایریا ہے، پدا سک اسکیٹرڈ پاپولیشن ہے۔ تو شما ایریا نا چون زورگا ہو کہ کوشش کنگا ہو زیادہ رورل ایریا نا روگا ہو یا کمین ہما سب اربن یا سیمی اربن علاقہ نا ہم چارگ ہے تو، ایشی بارہ وا کمین ہمارا اپڈیٹ کن۔ ما تئی اولی آخری کوشچن سٹارٹ کرنا کہ ہم سٹارٹ کرتا اربن اور سیمی اربن آج، پرچا ہم زانت ہمیں مخلوق آدا ہستا، it's much easier to try something there۔ ہم کوئٹہ سٹارٹ کرتا، خضدار سٹارٹ کرتا، یک چکرے ہم وتی سٹرکچر فائنلائز کرتا، نو ہم برانچ آؤٹ کرتا آدگہ کسان کسان ایریاز۔ فی الحال ایز آف ٹوڈے مرچی ہم 50 فیملیز مستونگ تہا، لہتے کسانیں کلی انت، ہمودا ہما نا چی منتھلی راشن داتگا۔ اور اے 50 اگر ہم وتی چیوانگو ہوار پہ کناں، تعداد ہے وہ، تو 982 فیملیز نا فی الحال ہم منتھلی راشن داتا۔ 982؟ 982۔ 982۔ جی ہاں۔ اور اچھا۔ اے اما اکراس بلوچستان زیادہ تر ایریاز ہم کسان کسان ایریاز شتگاں۔ فار ایگزامپل، اورناچ انت، تئی وڈ ہیں، نال ہیں، نوشکی ہیں، اتل ہیں، اتل تہ ایریاز ہیں، ڈالبندین ہیں، سبی ہیں، اور ہمیں ژوبا بھی پلان نوکی رہو گے۔ اچھا، اور دومی شما ایشانی چو ڈیٹا بیس چون مینٹین کنگ ءَ؟ لائک کہ چے ما بھی کہ یکیں فیملی ءَ دو مردم ءَ را رسگ ءَ انت یا آئرا چون مینٹین کنگ ءَ؟ تو شمئے دنچے سنگت یس کہ آئی چیز آرم چارگ ءَ انت کہ اے راشن صحیح یکے را رستہ، اے ما بھی کہ یکے براس ءَ رستہ تو دومی آئی گوار آت نہ کنگ ءَ انت۔ امیر جان، ہمیں یک لیڈ والنٹیئر اچھا، ای پد ہمیں کسان لہتیں دیگہ والنٹیئر آں سپورٹرز۔ لیڈ والنٹیئر انشور کن کہ اے جاگہ اے گس ءِ تہا ساریا راشن نہ داتے۔ ہمیں گس ءَ روڑا ما راشن دے۔ فرض کہ اے گس ءِ تہا اگر دو فیملیز ہیں تو ما کوشش کن اشنا مستریں بیگے بدیں، دو بیگ اشنا ما مدیں۔ ریپیٹیشن مہ بیت۔ ایشانی ڈیٹا ما اے وڑ مینٹین کناں کہ ما کوشش کناں، ایشنا ریکویسٹ کناں کہ وتی اگر سی این آئی سی ہمرا لکھا رہی تو ما لکھا، پرچہ کانفیڈینشیلٹی یک چیزے ہستے۔ باز مردم اگر گوشی نا من کمفرٹیبل نہ ہوں کہ من وتی سی این آئی سی بدی، پرچہ بلوچستان کمے باز بدل ہیں، کلچر ہی باز بدل ہیں، سینسیٹیو ہیں، خوددار مخلوق ہیں، تو یہ چیز را بھی ہم دماغ تا ایر کرتگا۔ فوٹو ہم نہ گراں، ڈیٹا بیس ہر جاگہ اس کا ہمیں دست رسی ہم مینٹین کناں، ایشانی سی این آئی سی، ایشانی نام ہمیں کرا ایراں۔ اور ہم کوشش کناں کہ لوکل گورنمنٹ آرا شیئر پہ کناں۔ بلے اچھا، یہ ساری ہمیں مخلوق را حالت ہے کہ ہمیں شمئے ڈیٹا بیس آرا لوکل گورنمنٹ آرا دیں تاکہ آ بھی پوہ بہ بن کہ ہمیں اشنا چون کناں، پرچہ ہمارے ضرورت ہے۔ صحیح، صحیح، بہتر۔ اور شما وتی کمو باز، ہیلو؟ جی، جی۔ شما وتی کمو باز فنڈنگ ہے کہ ہر چیز شمارا، من نہ لوٹیں کہ تو مردمانی نام آنا بگر، لیکن کہ شما انڈیویجولز آنا شا گرگا ہو، لائک شما اکاؤنٹ ءَ تا زر دئیگا انت یا شمارا آرگنائزیشن ہم سپورٹ کنگا انت، اسٹیٹ لیول ءَ تا لائک پروونشل گورنمنٹ ہم شمارا چیز لاجسٹک سپورٹ یا دگہ انچیں سپورٹ ہم دئیگا انت یا پولیٹیکل پارٹیز؟ پولیٹیکل پارٹیز فی الحال ہمیں انگیج نہ کرتا۔ پرچہ بلوچستان تا المیہ میں ہستے یک مستریں کہ ہر چیز تا ہم پولیٹکس کارا۔ فی الحال ہم کوشش کرتا اشتا، بانڑی مینگل ہے، بی این پی مینگل اگو تعلق ہے، منی نیشنل پارٹی اگو فلانی فلانا۔ تو ہم کوشش کرتا کہ یہ یک ہنچیں چیزیں be be as a role model ہمیشہ بیارن کہ ہم وتی ڈفرنسز آنا یا ما نیارن، نہ ہی پولیٹیکل ڈفرنسز، نہ ہی ایتھنک ڈفرنسز، نہ کاسٹ ڈفرنسز، یہ صرف بلوچستان آ پائیں from the youth of Balochistan. اور ہما کہ ڈونیشنز ہمارا زیادہ تر پیدا ہیں، فی الحال انڈیویجولز ہیں۔ اگر ما جاگہانی نام بگریں تو کراچی، لاہور اور اسلام آباد چ ہمارا باز سپورٹ ہے، باز زیادہ۔ اور کراچی ءَ چ منی لہتیں سنگت ہیں، ایشاں بھی ڈونیٹ کرتا، 100 100 بیگ، 50 50 بیگ، آرگنائزیشن ریچ آؤٹ کرتا، تنیگا فائنل ہم کولیبوریشن نہ کرتا، کہ ہم نیسلے ریچ آؤٹ کرتا، ہمارا دیگہ یک دو ہستاں۔ اور پروونشل گورنمنٹ طرف آج ڈی سی کوئٹہ ءَ ہمارا ریچ آؤٹ کرتا کہ بیا ہمیں گوں میٹنگ پہ کن بارے شما چون کار کنگا ہے۔ ہم میٹنگ کرتگا، ڈاکٹر یاسر شتا آئی گوں ملتا، اسٹرکچر ہم آرا ای دیما ایر کرتا۔ تو آوانی طرف اچ فی الحال ہمارا 50 راشن بیگز ہم داتا، ہما کہ ہمیں اسپن کاریز وغیرہ ہمیں ایریاز ہم ڈسٹریبیوٹ کرتا۔ اچھا، ما اولی سرا ہیلتھ اور سیفٹی پریکاشن ءِ نیمگ ءَ ریوگ ءَ شہ پیش ما یک دگہ چیزے جست کنگ لوٹیں کہ اے پیکج کہ شما دئیگ ءَ تو ایشی تا مطلب روزمرہ ضروریات کجام کجام چیز ہستن کہ شما آوانا یک پیکج جوڑ کنگ ءَ اور یک پیکٹ تقریباً اراؤنڈ چنکر کلدار ءَ جوڑ بی؟ پرچہ اے چیزانا ما اے وجہ ہم ڈسکس کنگ لوٹن کہ مردمانا معلوم بہ بی کہ اسے بلائیں یک مشکلیں کارے نہ، خالی یک اسٹیپے، اگر ہرکا بزوریت آ کرت کنتے۔ جی ہاں، تو ایشی تا ہما آڑتا ہمیں، بورو ہیں، چے گوشنتے، برنجاں، چاہ پتی ہم گیجگا ہیں باز جاگہ، ہمودا کہ ہمارا لگگا ہیں کہ مخلوق سک چاہ والا ہے، چاہ شوقین ہے، ہم چاہ پتی بھی گیجگا ہیں، روگن ہے، دال ہیں، سئے قسم ہیں، مونگ ہیں، چنا ہیں، لوبیا ہیں، اور ڈیٹول سئے صابون ہم ہر جاگہ کوشش کنگا ڈیٹول سئے صابون بگیجاں۔ اور ہر جاگہ کہ ہم راشن دئیگا ہیں، ہم آوان حال دئیں کہ بھئی ایٹ لیسٹ اے اویئرنس سیشنز ہم دستاں وتی چون شوداں اور چون مخلوق چک دور، چک فٹ شمارا دور بیگی۔ اچھا، یہ علاوہ ہمیں کہ ریٹ آنی تو گپ کرتے، ریٹ ہمیں ویری کنا، ریٹ ہمیں یکے نہ۔ ہمیں کوشش ہر جاگہ کنا کہ بارگین پہ کنا، کم سے کم ریٹ ہمارا برسی۔ ہما لوکل مردمان چ گرن، لوکل وینڈر انچ، ہول سیلر انچ، ہول سیلر اولی ہم وتی کاروبار گوشن کہ اے ہمیں نیت ہے، اے ہمیں کار ہے، ہچ پروفٹ اشتہ نہیں، نہ ہی ہمیں نام بیت ہیں، تو وت پکن تئی نام کہتے ہیں۔ تو اگر ہمارا ڈسکاؤنٹ دے، تو اے 10 مردم کہ ہمارا ایکسٹرا سرو کنے، اے 10 مردم تئی نام ہم گرن کہ اے مردہ 10 مردم ہمارا سپورٹ کرتا، ایشی ثواب تئی ہے۔ تو اے طرف اچ بھی ہمارا باز زیادہ سپورٹ پیدا ہے۔ انچو کہ ما اگر شمارا مثالے دیں، کوئٹہ ہے، ہمارا راشن بیگے تقریباً 2200 کپگا ہے۔ ادے ایک ہمیں مردے ہستے، اسامہ نام ہے۔ آ شروع آش تا تنیگا اس کا ہمارا فل سپورٹ کنگا ہیں، کاسٹ بیسس ہمارا وتی راشن دیگا ہیں، زبردست طریقہ اش پیکنگ کنگا ہیں، یک یک چیز خیال کن۔ ازاں اے کار چیوا روگا ہیں اور کجا روگا ہیں۔ اور نال وڈا تقریباً ادھر راشن قلت ہے، تو ادھر راشن 3000، 3200 کر چے کپگا ہیں۔ اورناچ اگر تر مثال دی، اورناچ راشن باز قلت ہے، اورناچ چیز نہ رسگا داتیں دال۔ تو ہمیں والنٹیئر شیخ بیزنجو اشتیں وڈا چ راشن بہا گپتا، سراج ہمودا میں ایک سنگت است، وڈا آئی ہیلپ کو۔ اے وڈ راشن زرتا اورناچ داتا۔ مطلب اے وڑیں بھی باز جاگہ است کہ اگر راشن قلت ہے۔ باز بہتر، باز بہتر۔ اچھا، یک دگہ پرچے کہ تو زانے اے یک انچن وبائے کہ شیشی نہ امیر بچت کا، نہ غریب بچت کا، مطلب ہر اے تنے حدا کہ ہما ڈاکٹر کی طرح ٹریٹ کنگا انت، آ ہم دنیا تا شمچہ زیادہ ہر جاگہ افیکٹ بیگا۔ شما اے کار شروع کرتا تو شما کم و باز شما سنگت، پرچہ کہ شما ڈاکٹر ہم ہستن، شما نام گپتو یا دگہ سنگت ہستن، اے ڈبلیو ایچ او اے کہ چیزے سیفٹی پریکاشنز آں وتی ویب سائٹ تا داتگ انت یا یک دو آن لائن اشانی فری ٹریننگ آں کہ سیفٹی پریکاشنز چون بہ بی اور تو کار کنے یا چیزے ریلیف سرا کار کنگ ء یا ہی تو وت افیکٹڈ ہے تو ترا چون ٹریٹ کنگی انت۔ ایشی بابت شمئے سنگت چنکا اویئر بوتگ انت اور ایوڑین این جی او گوں شما وت کانٹیکٹ کرتگ انت یا شما گوں آوانا کانٹیکٹ کرتگ ہو کہ اما اے کار کنگ انت، کار خیر ہے، تو ایشی تا ظاہر انت تا راشن دے یا چیزے، لیکن ترا اترام سیف ایر کنگی انت۔ مطلب وتی جند تو وت کہ وتی جند سیفٹی بی تو تو دگہ سنگت تانا و آدگہ وتی کمیونٹی را سیف داشتہ کنے۔ تو ایشی باروا باز، بالکل صحیح گوشے۔ ہمیں روچ اول اچ ہمیں چے بوتا کہ درستاں ساری تئی وتی سیفٹی امپورٹنٹ ہے۔ اچھا، اے پد تو دومی سیفٹی خیال کرتا کنے، پدا آونا راشن دے، اولی تو وت کم سے کم سیف بہ بے۔ اور نہ کہ تو صرف وت سیف بہ بے، تو دومی راشن دے گئے تو آئی سیفٹی بھی وتی دماغ تا ایر کنے کہ من راشن آونا چون بدیاں۔ تو ہمیں بیسک یک ایس او پیز ہم جوڑ کرتگاں والنٹیئراں پا۔ والنٹیئراں گوں ما ساری اے چیزاں ڈسکس کناں کہ چک دور تو راشنا ایر کنے، گیٹ ء ٹکینے، تہا نہ روئے، مردمانا دستا نہ ملارینے، مردمانا دستا تو اے راشنا نہ دے، در روگا ساری تو ہمنا گوشے کہ اک دور ہمرا بیگی، دست چون شودگی، ڈبلیو ایچ او بھی ہمیں گوں، لہتیں سنگت ہستاں، آواں ہمیں گوں کوآرڈینیٹ کرتا، آ بھی ہمرا ہیلپ کنگا اے چیز تا۔ اور منی ایک دگہ سنگت ہستے، یو ایس ء ریڈ کراس ء گوں افیلیٹڈ ہے۔ تو ما آرا ریچ آؤٹ کرتگوں، آ ہمرا نوکی آن لائن سیشن ء مئے پہ پریپیئر کنگا چیز لہتیں نوٹس، وت پاکستانی اردو ء گپ کن، تو آ بھی ہمیں پہ شرتر ہے اور آ مئے پہ ہمیں چیز پریپیئر کنگا ہیں کہ ایس او پیز ہمیں ایگزیکٹلی والنٹیئرانی چے چے بہ باں انٹرنیشنل لیول ء۔ لوکل لیول تو ہمارا ڈبلیو ایچ او بھی سپورٹ کنگا ہے، آ بھی ہمارا سمجھائینتا، ہمیں تقریباً ہر دومی یا سیمی روچا ہمیں والنٹیئرانی یک کانفرنس کال بھی کنا، اگر کسے کانفرنس کال آنے تو آرا ما فون آ جتا زوراں اور کوشش کنیں کہ ریوائز پہ کناں کناں میں ایس او پیز آنا، ونی دماغ تا بار بار بہتر۔ بہتر، بہتر۔ اچھا، یک دگہ چیزے کہ شمئے کہ اے پروسیس چلگ ءَ انت، اے شما چکا وقت ایشرا کنٹینیو کنیت یا یک ٹائم فریم ایر کرتا کہ اما تن 2 ماہ ایشرا کنن؟ پرچے کہ اے کہ کووڈ کرائسس انت، ایشی سرا تو اے دا یورپ و دنیا ہم تننگے پریشان انت کہ سال دگہ چلی، 6 ماہ دگہ بھی، چکس بھی، ہر کس کنفیوز ہیں ایشی سرا۔ تو شما یک وتی خاکہ، یک پلان جوڑ کرتا کہ شما چنکا وقت ایشی سرا کار کنیت اور دیما کجام نوعیت ءِ سرا کار کنیت کہ مروچ اگر تو 1000 فیملی ءَ ریچ کرتگ ئے تو یک ماہ ءِ تہا اگر تو ہمے وڑ کار کنے تو تن 10,000 ءَ روئے یا تو 5000 فیملیز آنا راشن سپلائی کنے، تو اے وڑیں چیز پلان ہے شما ہم ٹائنتگ و سنگتانا گون۔ جی۔ اے ہم چارتا کہ رمضان ءِ تہا ہمیں پلان ہمیش انت کہ ایٹ لیسٹ ہمیں نمبر کہ ہم ریچ کرتا ہے، ایشی ڈبل پہ کنا، ایٹ لیسٹ 2000 مردمانا ہم صاف پہ کنا، اور 2000 منیمم ہے، چہ زیادہ بھی شرط ہے۔ اے ہمیں ٹارگٹ۔ اوور آل ہمیں ٹارگٹ کووڈ ءَ ہما ٹائم کہ ہمیں اسٹرکچر بھی جوڑ کرتا، آ ٹائم ہمیں دماغ ءَ ات کہ 5000۔ نوں ہمیں انکریز کرتا ہے نمبر آ را، ہمیں دیما ہے کہ مخلوق چون تنگ ہیں بلوچستان ءِ تہا، اور 5000 ہچ چیز نہ ہے، 10,000 بھی ہچ چیز نہ ہے، بلے ایٹ لیسٹ 10,000 یک ہم دست و پادے جنگا ہے۔ تو فی الحال بھی دماغ ءَ ایر کرتا کہ 10,000 مردمان۔ ٹائم فریم ہم اس طرح ہچ نہ کرتا، اور انشاءاللہ ہمیں ہوپ فلی ہمیشہ لانگ ٹرم چلائیں، ایون آفٹر کووڈ۔ فی الحال ہمیں اسٹرکچر ءِ تہا راشن ہے اور پروٹیکٹیو گیئر ہم پرووائڈ کنگا ہیں ڈاکٹرز کوئٹہ ءِ تہا، خضدار ءِ تہا، دیگر لہتے ایریا۔ ہمیں پی پی ایز ہیں، تو فیس شیلڈز ہیں، ماسک ہیں، کوشش کنگا N95 ہمارا ماسک بھی رسی، گلوز بھی رسی، اشنا دے گا۔ اچھا، علاوہ اسٹرکچر ءِ تہا ہم نے انکلوڈ کرتا ویبینار، ویبینار ہمیں اویئرنس سیشنز ہم بلوچی ءَ، پشتو ءَ، فارسی ءَ، براہوئی ءَ، اے ہمیں نوکی انشاءاللہ سٹارٹ کنا، ہمیں کہ ایکسپرٹس ہیں، ہم آوانا بندارین ہیں، ڈاکٹرز ہیں، سائیکالوجسٹس ہیں، ایشنا بندارین ہیں، ایشان گپ کنائینا۔ فار ایگزامپل، اگر ڈاکٹر ہیں، خضدار نشتگا، آ تنیگا ما حال احوال کرتگا، انہاں گائیڈ لائن فی الحال نہ رستا WHO وغیرہ نی۔ تو ہم کوشش ہیں کہ آوانا لنک کنا WHO ادارہ مردمیا گو، اور ایک اویئرنس سیشن آواں گو بکنا، پچا ڈاکٹر مہنگائی فرنٹ لائن ہیروز۔ تو اسٹرکچر ہم فی الحال ڈیولپ کنگا اور ایکسپینڈ کنگا ہیں۔ اچھا، بہتر۔ اچھا، تو ہمیں وتی ڈسکشن نیام ءَ گوشتگ کہ شما ہاسپٹل آناں ہم اکوپمنٹ دئیگ ءَ تو یکے تو ہمیں سنگتاں ہر کس کہ چارگ ءَ تو نا یکے چیز پوکا کہ پی پی ای چے وے اور شما کہ اے چیز کہ اکوپمنٹ یا سپلائیز دئیگ ءَ ہاسپٹل آناں، آیا شما پروسیس ءِ تھرو دئیگ ءَ تو کہ اگر خضدار ءِ تہ دئیگ ءَ تو، تو آیا ڈی ایچ او ءِ تھرو دئیگ ءَ تو یا وت والنٹریلی روگ ءَ تو کہ آیا، پرچے کہ یک تو زانے میڈیکل اکوپمنٹس انت، ایشان ءِ تہ چیک بیگ بہ بی کہ لائک اے سیف انت یا چے حساب انت، تو ایشی شما چون مینج کنگ ءَ؟ جی، پی پی ایز ہمیں پرسنل پروٹیکٹیو اکوپمنٹ ہمیں کہ تو گندے ڈنا اور پاکستان ہمیں کہ وائٹ کلر ہے، گاؤن ٹائپ ہے، ہمیں ڈاکٹرز نا برائش۔ فیس شیلڈ ہمیں موٹر سائیکل ٹائپ ہے، ہمیں دیمے شیلڈ دیما تی کہتے ہیں۔ اے تئی میں ڈراپلیٹس کہ تی دیما پارگا کائیں، اشنا بلاک کاں۔ ایشی تہا پدا ماسک ہے، دستا تی گلوز، اے ہمیں گیئر ہے، اکوپمنٹ ہے، یک اکوپمنٹ۔ شروع ہم اے کنگا اتن کہ ہم ڈاکٹرز آنا دئیگا اتن کہ کوئٹہ میں وائی ڈی اے، ینگ ڈاکٹرز ایسوسی ایشن، ایشنا مر دئیگا اتن کہ شما دیما وت ڈسٹریبیوٹ بکنے۔ بلے فی الحال اما اے چیزا را کمے نظر ثانی کنگا ہیں اور اما ہمیں لوٹگا ہیں کہ اما یک ہمیں لیڈ والنٹیئر ہے، ایدر فرام the hospital یا ہما ایریا اچ اب برو ڈاکٹرز آنا وت پرسنلی بدا۔ اگین ہمیں سیفٹی کنسرنز ہم فی الحال ہمیں سیفٹی ءَ را ہم وتی دماغ ءَ ایر کرتگا۔ ہمیں ریڈ کراس والا ایس او پیز بیایاں، ایشاں گوں ما کنفرم بکناں۔ ہما حساب ءَ گڑا ما وتی اسٹریٹجی ءَ واپس ریوائز کناں، بلے فی الحال ہما مردمانی تھرو ءَ دئیگا۔ اچھا۔ چونکہ شما ہم زانت ہمیں باز جوانیں یک سنگتے ہما دا کوئٹہ تبی، ضیاء خان، اور آئی ہم اے کووڈ ٹیسٹ بوتت پازیٹیو ات، انشاءاللہ ریکور کنت باز جلد، ہمیں دعا گناہی استاں۔ چونکہ آ ہمیں وڑ گراؤنڈ ءِ تہ کار کنگ ءَ ات اور علاقہ نا مردمانی در روگ ءَ ات ایشا۔ تو ظاہر ہے شمئے سنگت کہ ہاسپٹل آنا اے اکوپمنٹس آنا پرووائیڈ کنن تو آدا ماوانا پریکاشنز باز میجر زورگی کپی کہ کجام طریقے تا کیر اپروچ کنگ اتان، کجام مردم کنگ اتان۔ اور تنے ادا شما چنک پی پی اکوپمنٹ سپلائی کرتگ و کجام کجام اور چے وانتا ڈسٹرکٹ آنتا کرتگ و آیا شما لائک شما چون ڈیوائیڈ کنگ و کہ آیا خضدار زیادہ ضرورت انت تو ما خضدار دین یا مستونگ یا نوشکی ڈسٹرکٹ، مطلب ایشانا چون شما مینج چون کنگا؟ اے ڈیٹا را آیا شما شہ گورنمنٹ زورگ ءَ تو کہ اے علاقہ نے ہاسپٹل آنے تا چے است، بوت کنت کہ شارٹیج بہ بی یا فار فلنگ کہ ہمے ڈسٹرکٹ استاں، چونکہ کوہلو، ڈیرہ بگٹی ہیں، بارکھان انت یا دگہ انچیں استاں علاقہ ہمے کہ آدا it's like very difficult, quite difficult کہ تو یک مردمے براو آدا ان پرسن اور براو آدا چیزانا سپلائی بکن۔ تو ایشی بابت شما چیزے کار کنگا ہو یا چون شما چون مینج کنگا ہو؟ مئے کوشش ہمیشہ ہمیش انت کہ اما زیادہ سے زیادہ ہمے کسانیں دیہاتاں ادا ما سر ببوں، پرچا کوئٹہ ءِ صورتحال ہمے دیما انت، کوئٹہ بھی پی پی ایز نیست، بلے ڈاکٹرز ہمے احتجاج ءَ اتاں، اے ہمے پورا ملک ءَ اے گپ نیوز پھیلت کہ ہمے پریشر اتیں فیڈرل گورنمنٹ ءِ سرا، ہمے لوگ پروونشل گورنمنٹ ءِ سرا۔ کوئٹہ یک حدے اسکا اے کور کنگ ءَ اور کوشش کنگ ءَ دیما زیادہ کور بہ بی۔ فی الحال ہم کوئٹہ را ہولڈ کرتگ۔ اسٹارٹ ہم کوئٹہ اش کرتگ، فی الحال ہم کوئٹہ را ہولڈ کرتگ۔ تقریباً 150 قریب ہم پی پی ایز ہم فی الحال سپلائی کرتگ۔ کوشش ہم ہمیش انت کہ ایٹ لیسٹ 500 بکن۔ کسانیں ایریاز، انچو کہ نال ہاسپٹل ہے، آدا سئے ڈاکٹر، تو آ سئے چے وہاں پی پی ایز لوٹگ ءَ کہ ہمے او پی ڈی ہم 100 پیشنٹس چارگ ءَ پر ڈے، ہمارا پی پی ایز بدے۔ ادا دو مسئلہ ہے کایاں جان، یکے لیک آف پی پی ایز ہے، دومی لیک آف یوزج ہے۔ انفارچونیٹلی زیادہ تر ڈاکٹرز آنا خبر نہیں اے پی پی ایز چون استعمال کنگی ہیں، whether is it one time, whether is two times، ہمیش نا چون ڈنا کشان، چون شودا۔ اے گائیڈ لائن ہم کوشش کنگ ءَ ہیں کہ ڈبلیو ایچ او میں ایکسپرٹ ہیں، ایشان چما کنیکٹ بکناں، لوکل ڈاکٹرز آنا اے سمجھارین انت۔ بلے اگین اے انڈیویجول ہے، آور دست کارے نہیں، کسانے آرگنائزیشن دست کارے نہیں کہ کسیں کسان کسانیں جاگہ برساں، ہر ڈاکٹر آرا ڈبلیو ایچ او ہم کنیکٹ بکناں۔ خضدار ڈاکٹر آنا میں یک ہاسپٹل کنیکٹ کرتا کناں، بلے کسان کسانیں جاگہ آنا تو وت انٹرنیٹ بھی نیست، اور نہ چنچو فرض کا ایگزامپل ابھی نہیں آتا تو بجلی نیست ہے، انٹرنیٹ تو دور ہے۔ تو ادا کہ ڈاکٹر او پی ڈیز آں، 100 100 مردم چاراں، منی ہمیشہ پروگرام ءِ توسط اش منی گورنمنٹ ءَ بھی اپیل انت کہ ڈاکٹرز آنا ایٹ لیسٹ اویئر بکنے کہ آوانی سیفٹی چون انشور بوتا۔ بہترین، باز جوان۔ اچھا، ہوتی ہمیں ہما سیشن ہے لاسٹ اور شموچا مین ان چہ ٹاپک ءَ ڈسکس کناں کہ پرچہ شما the ground ءَ کار کنگے تو شمارا کم و باز اما تو شد ڈنا نشتگ میڈیا شا اشکن تو اے ٹائم ءَ حالات چون آں کہ چون تیزی ءَ کیس زیات بئیگ ءَ انت یا ٹیسٹنگ ءِ بارو ءَ کمیں ہمارا اپڈیٹ کا کہ ٹیسٹنگ آیا بئیگ ءَ انت، چے حد اسکا بئیگ ءَ انت، کجام کجام علاقہ شمئے خیال ءَ تا کہ آ افیکٹ بئیگ ءَ انت؟ ایشی سرا کم و باز اگر تو۔ امیر جان، فی الحال اما انٹینسٹی ءَ زانت نہ کنگ ءَ بلوچستان تک کجام حساب ءَ پھیلتا یا پھیلگا ہے۔ گورنمنٹ ءِ ریسورسز باز کم، ٹیسٹنگ سک زیادہ کم بئیگا ہے۔ نو اگر ما شمارا ایگزامپل ہی بدیں، کسے فرض کن وڈ ءَ یکے را گٹے ہشکے ہیں یا تپ انت یا جوائنٹس آں درد آئیں، آ نہ رو کوئٹہ وترا ٹیسٹ نہ کنائینی۔ آ گوشی منی طبیعت خراب ہے، منی جان جوڑ نہ، ما ہمدا شر بیں دو پیناڈول وری۔ تو ہمیں انٹینسٹی ءَ بالکل زانت نہ کنگا ہیں کہ کجام حساب ءَ اویئرنس ءِ مسئلہ ہے۔ ہمیں بلوچستان ءَ لہتیں دگہ مسئلہ ہیں۔ فرض کن اگر کراچی وڑیں یا لاہور وڑیں جاگہ آدا مسئلہ ایش انت کہ ڈیلی ویج ءَ آوانی زر کمیں کم باں، ادا بلے دگہ این جی او باز کار ہیں، ہاسپٹل سرا ہستاں، لیاقت ہیں، جناح ہیں، آغا خان ہیں، اے طرح فیسلیٹیٹ کاں۔ ہمیں کرا اویئرنس سک مزنیں مسئلہ ہے۔ اویئرنس ہے کہ تئی، چے گوشاں، فار ایگزامپل، ایگریرین ہمیں اکانومی آ تباہ بئیگا ہیں تو ہمیں ڈیلی ویج بھی تباہ بئیگا ہیں۔ اور آخری ہمیں مین مسئلہ ایش ہے کہ ایکسیسیبلٹی نیست ہے، میڈیکل ایکسیسیبلٹی نیست ہے۔ اگر کسے واقعی آرا کرونا ہے، آرا کنفرم ہے، آ انگت شت نہ کن، کوئٹہ وڑیں جاگہ وتی ٹیسٹ کرت نہ کن۔ آ ترسی کہ ما اگر بس تئی سرا بریں، منا کرونا نیم بھی منا کرونا ہے گی، ما بس تے کرایہ چون دئیں، ما اگر کوئٹہ بریں تو ما کجام ہاسپٹل ءَ ریں، اگر ما کراچی ءَ ریں، ما اردو ءَ نہ زانیں، ما کجام ہاسپٹل ءَ ریں، ہاسپٹل ءَ من شتو شپا من کجا ءَ بیں۔ تو سک باز ہمیں مسئلہ اے، ہمیں انٹینسٹی ءَ تنیگا زانت نہ کنگا ہیں۔ I hope کہ سک کم بہ بی، بلے انفارچونیٹلی منی خیال ءَ باز بیت۔ باز بہتر۔ اچھا، سنگت، بالکل اینڈ ءَ تا من شرط فائنل تی یک ریکویسٹ ہے کہ تو شہ عوام ءَ کنگ لوٹ ئے، ہیلتھ ءِ باروا یا ڈونیشن ءِ باروا یا چون، like, how to fight Covid, a crisis آنی باروا، ایشی باروا تو اینڈ ءَ تو وتی یک اگر چیزے کمنٹ دات کنے تو آئی پد گڑا میں اشرا وائنڈ اپ کناں۔ جی ہاں، اینڈ ءَ منی میسج ہمیشہ بیتیں کہ ایوری ایفرٹ کاؤنٹس۔ اے انچیں ٹائم ہے کہ اما نشت نہ کناں، اما صرف گپ کرت نہ کناں۔ اگر شما مرچی اے ویبینار کنگا، اے آن لائن شو کنگا، اے سک مزنیں ایفرٹ ہے۔ باز مردم بلوچستان ءَ یا ڈن ءَ اگر واقف نہ بلوچستان ءَ تو مرچی شما اشکنگا ہے۔ اگر کسی یک کسانی میسج ریکارڈ کن دیما داں واٹس ایپ ءَ، اے یک سک مزنیں ایفرٹ ہے۔ Every effort count. من چون نہ گوشیں کہ شما برے ڈن ءَ راشن تقسیم کنے، صرف اے چیز نہ، دگہ ہزاراں چیز شما کرت کنے۔ یک بلاگے بلکھے اردو ءَ، یک بلاگے بلکھے بلوچی ءَ، بلاگے کوشش کنے، یک ویڈیو میسجے بدے براہوئی ءَ یا فارسی ءَ۔ Every effort counts. مئے مخلوق فی الحال انتظار ہیں کہ بھی چون کنن دیما مئے چیو بیت۔ ٹھیک، ٹھیک۔ سنگت، باز مہربانی، باز شارٹ نوٹس ہے تا ما ترا آن لائن گپتن اور تا آتا ہے ہمارا پورا اے سچویشن بارہ اپڈیٹ کرتے۔ سک وشیں کار شما کنگے تو انسانیت خاطر اور اے چونکہ شمارا ما گندگ اتاں، شما سک موٹیویٹڈ ہو، شما سنگت گروپ ہم باز ماشاءاللہ وشیں گروپ ہے۔ اور امید ہیں کہ شما ایشرا دیما ایکسٹینڈ کنیت اور بازیں ایکسپرٹس آنا گوں تا ہوار ظاہریں کاریت، گڑا شما کار کمیں زیادہ دگہ بہتر بی کہ آئی تا WHO اگر ایکسپرٹس شما تا گون شمارا کمیں گائیڈ کننت یا انٹرنیشنل ڈاکٹرز بہ بینت یا دگہ ہر کس بی۔ پرچہ اے انچیں مسئلہ اے، ادا دری ملک ہم اے، ایشانی ہم ہر جاگہ اگر نیوز کئیت یا جاگہ پیپر ہے، ہر جاگہ لکھتا جرمنی کہ دنیا ءِ ٹاپ تھرڈ، فورتھ ہیلتھ سسٹم ہے، تاہم گوشی کہ وی الون کی not fight. اما تنیا ایشی سرا جنگ، ہمارا عوام ہے، عوام ہے ہم ہمارا، لائک، اتی رول پلے کتا، رول پلے چے بوتا کن، سوشل ڈسٹینسنگ، اے دا 1.2 میٹر ہے رول ہے، ٹو پرسن رول ہے، شدو مردم زیادہ گشت نہ کنا۔ نون دو روچ پیسرا ماسک چے کرتگ انت، مینڈیٹری کرتگ انت، ہر جاگہ تو روے ماسک ترا کنگی، ٹرام ہے، ٹرین ہے، انڈر گراؤنڈ۔ تو اے انچیں یک چیز استن کہ اے سلولی ایشی ہما کہ یک چین ہے، ہما چین پروشی وائرس ہے اور سلولی آہستہ آہستہ کنٹرولڈ بی۔ ہمارا امید ہیں کہ بلوچستان ءِ تام ایک ایفرٹس بیگ ءِ تام شما کنگا، گورنمنٹ کنگا انت۔ ہر انڈیویجول شیشی مسئلہ تن حد انشاءاللہ کم بی اور کم از کم اما امید امیر کنن کہ عوام کم افیکٹ بی بی، پرچے ہمیں میڈیکل، ہمیں ہیلتھ فیسلٹی سسٹم سک کمزور ہیں اور یہ ہمارا سک زیادہ افیکٹ کرتا ان فیوچر۔ تو باز سنگت باز مہربانی اینڈ اما امید کنن کہ دیما ہم گو شما انشاءاللہ چیز وقت ءِ پد ہمے وڑ انٹرویوز کناں، شما بازیں انچیں چیز کہ شما مارا گائیڈ کنیت علاقہ او یا ہیلتھ ءِ بارہ ءَ کہ کجا کجا راشن سر کنگ بہ بی، شما کرت نہ کنیت، دگہ سنگت ءَ را ریکویسٹ کنیت یا پولیٹیکل پارٹیز یا ہر کس ءَ، تو موسٹ ویلکم۔ ما کوشش کنن کہ دگہ ہم شمئے سنگت آناں آن بورڈ بگرن اور شاوانہ ہم انچیں ویڈیو آن لائن کانفرنسز بکنن۔ Thank you سنگت، باز مہربانی، باز مہربانی۔